واش يقدر يصرى معايا. شوفوا مليح، كاينه حاجه، بسم الله الرحمن الرحيم، كاينه حاجه سي كو لازم تفهموا باللي انايا دوكا واش c'est-à-dire on va faire, on va essayer de faire le maximum. On peut tomber dans un piège, le piège suivant, c'est que à un moment donné تعياو parce qu'انا الحمد لله نعيا ثاني mais je peux faire je fais des séances de 2 heures 3 heures mais c'est crevant, c'est-à-dire on va تروح لكم la concentration ما تقدروش تتبعوا معايا. وماذا بيا انا نمد كلش على بالك، وانا يبقى ان étudiant معايا يبوز دي كيسيون نبقى معايا با de souci. Donc la chaîne تاعي vous tapez mon nom هاوليك mon nom c'est Marlaoui. Vous tapez mon nom يخرج لك. D'accord, vous tapez mon nom, c'est e-learning physique with Marlaoui. Vous trouverez ma chaîne. D'accord. Voilà, vous trouverez ma chaîne. Il y a des playlists. Dommage, ما كنتوش تعرفوا بالك في S3 ou S4. تصيبوا les ondes acoustiques, la corde vibrante, tout ce qui est S3, les vibrations mécaniques, ou تصيبوا l'électromagnétisme. Alors, c'est des playlists. Chaque playlist est un chapitre. تصيبوا playlist électrostatique, تصيبوا une playlist induction, ou تصيبوا une playlist ondes électromagnétiques dans le vide. فيها les résumés de cours وفيها les exercices. وكاين ثاني le groupe Facebook ديالي واسمو réussir son concours. Son concours. C'est pour le concours تاع les classes prépa. على كل حال mais je vais vous l'écrire. Réussir son concours. Vous tapez, c'est mon groupe. Le pseudo d'Yali, je suis l'administrateur. Vous trouvez, c'est pas mon nom que j'ai mis, c'est un pseudo. Donc, il y a un livre. Il y a un livre que j'ai publié. Avec le livre fait résumé de cours, fait les exercices corrigés, même des sujets corrigés. D'accord? Vous pouvez le télécharger et les utiliser. Donc, là, qui te donne le groupe avec réussir son concours? Dit comme un questionnaire quelle école ou هكذا. Vous dites univers USTHB deuxième année. هكذا كي ندخل نقرا نعرف باللي نتوما. Et vous pouvez me poser des questions sur Facebook aussi. C'est-à-dire je suis disponible et actif, alhamdoulilah. هكذا. Donc نروحوا للكاي ديالنا. Donc alors بسم الله. Donc عندنا l'électrostatique. راكم تشوفوا الكتيبة ياك؟ راكم تشوفوا شنو نكتب؟ وي مسيو سي تري كلير. اما لا راح تقراو هكذا، راكم رايحين تقراو هكذا، هذا المكان. اوليو باش تشوف دوكا واش لا ديالك شغل هذا هو الطابلو ديالكم، اوليو باش تشوف ما تشوفونيش وهذا هو الطابلو ديالكم ونهضروا اونطا. دوكا في الالكتروستاتيك واش عندنا؟ ça veut dire quoi électrostatique et magnétostatique? Ça veut dire que les champs électriques et magnétiques ne dépendent pas du temps. هذا مكان. عندك les lois locales وعندك les lois intégrales. La loi locale عندنا تما bon حنا en général en première année نخدموا بلا loi intégrale. هذيك تاع théorème de Gauss اللي يقول لك le flux du champ électrique à travers une surface fermée est égal à la somme des charges sur epsilon 0. Donc la somme des charges عاملك les QI هنا sur epsilon 0 la somme ou la QI ولا. هاوليك première année. En deuxième année ما نخدموش بهذه، نخدموا هكذا ديفير تسمى من هذه بالتيوريم دو غوس-اوستروغراتسكي. ما كان البرهان، حنا نستخدموا العلاقه divergence de E est égal à rho sur epsilon 0. Rho sur epsilon 0 نسقمها هاوليك rho على epsilon 0. هادو c'est l'équation, le théorème de Gauss, c'est le théorème de Gauss deuxième année. D'accord? La forme هذه يقولوا la forme locale. ياك rho هو la densité volumique de charge. كثافة الشحنة. كثافة الشحنة يعني عدد شحن في المتر المكعب. Densité de charge volumique اللي الوحدة تاعها coulomb par mètre cube.
epsilon 0, c'est la permittivité du vide. C'est une constante. Avec le vide, عنده خصائص ديالو خصائص كهربائية اللي هما la permittivité et la perméabilité. Donc عندنا epsilon 0 permittivité du vide ou mu 0 هذاك هي la perméabilité du vide. هذه يسجلوها وشفوا عليها قانون طبق. داكور. واش يعطيك زعما اكزرسيس فيه او يقول لك حسب لي غو ولا يعطيك غو ويقول لك حسب لي او بهذا القانون ديفيرجونس فوز انتيغري. ومن بعد واش يبدل لك زعما من تمرين لواحد اخر يقدر لا ديفيرجونس يكتبها بلي كوردوني سفيريك، تقدر تكتب لي كوردوني كارتيزيان، تقدر تكتب لي كوردوني سيلندريك. فواي ها تسمى الواحد يعرف. وان جينيرال يعطيكم ليكسبرسيون. الوغ مو زيرو هذه القيمه تاعها عطوها لنا توت فاسون في ليكزامان سي 4 بي 10 puissance moins 7 Henri mètre moins 1. وهذه la perméabilité du vide c'est 8,85 10 puissance moins 12 farad mètre moins 1. D'accord. هذا la loi الاولى. عندنا deuxième loi تقول لك بلي le champ électrostatique est irrotationnel. Irrotationnel. Maintenant, ما يدورش. C'est-à-dire la circulation ديالو تساوي زيرو، ما يسيركوليش، ما يدورش، كيما نقولوا ما عندوش هذيك هكذا، زعما يدور، يدير دوره، يروح هكذا ويولي. الدوره تاعو هذه تساوي صفر، هذه المعنى تاعها. نقولوا بالفرنسي il ne tourbillonne pas. tourbillonne pas. هادو الخصائص ديالو في الالكتروستاتيك. واش حب يقول ne tourbillonne pas؟ حب يقول روتاسيونيل ديالو اسمه روتاسيونيل، جاي من كلمة روتاسيون، دوران، ما يدورش. فهم؟ روتاسيونيل دو او يساوي صفر. هذه هي. دونك تما ما في لي زيكزارسيس يقدر يقول لك هذا الشون اسكو سي ان شون الكتريك، واش دير؟ تحسب روتاسيونيل في ستاتيك. قال في ستاتيك إلا روتاسيونيل إيكال زيرو ça veut dire هذا الشون إلكتريك سي ان شون ستاتيك. إلا زدت حسبت ديفيرجونس دو او وصبت غو راك حسبت الغو تما لا شارج. لو شون إلكتريك est divergent et irrotationnel. وعندنا العلاقة الأخرانية مادام الروتاسيونيل تاع او إيكال زيرو، عباكم في كيما نقولوا في العلاقات تاع البرودوي تاع الروتاسيونيل وهذا l'analyse vectorielle، مادام روتاسيونيل إيكال زيرو فهذا يستلزم أن او dérive d'un potentiel. D'un potentiel scalaire. هكذا. واش معناتها يديريف d'un potentiel؟ ça veut dire نكتب E يساوي ناقص gradient de V. جماعة شوفوا تاني بالك نتوما ماشي اسكو تعرفوا هذا بلي هذا gradient ولا ديفيرجونس، باسكو كاين الفرق بين شوفوا النابلة مطبقة على سكالير والنابلة مطبقة على فيكتور. كيفاش نقولوا لهم؟ الوغ كي يكون مطبق على سكالير واش نقولوا له؟ وكي يكون مطبق غراديون. فوالا كي يكون مطبق على سكالير نقولوا له غراديون، وكي يكون مطبق على فيكتور نقولوا له ديفيرجونس. كي يكون برودوي سكالير هاو روتاسيونيل، كي يكون برودوي فيكتوريال. هكذا ما تنساوهاش كيما هذا. دي ستوديون حابين يدخلوا اكسبتيهم سيل فو بلي. وي يا با دو سوسي. فكروني كي كاش ما يكون اني ندخل فيهم اون ميم طون اون فور ا ميزور. سي بون جو فيان داكسبتي واحد 4 ولا. دونك هنا جو كونتيني. دونك هادو هما لي فاموز لوا تاع l'électrostatique. هامليك E égale moins gradient de V. Donc E dérive d'un potentiel. E égale moins gradient de V. وباستعمال هاد العلاقة راكم تكتبوا ياك معايا سي هو
E égale. De toute façon, جماعة كم تشوفوا هذا واش راني نكتب في la fin تاع la séance s'il vous plaît أنا ننسى نتوما فكروني قولوا لي ما تنساش بعث لنا البي دي اف هذا الدوكيومون جو بو لونجستري بي دي اف ونبعثه لكم داكور مي نتوما اكتبوا ثاني اسكو سي بون سمعتوني Oui, oui, bien sûr. je l'enregistre sous format PDF et je l'envoie. Je vous l'envoie. Ça. Donc, E égale moins gradient de V. Dernière relation, Laplacien de V, c'est moins ρ sur epsilon 0. تعرفوا هذه l'équation de Poisson. وعندنا en absence de charge et de courant, de charge et de courant, ou des fois يقول هكذا ρ égale 0, J égale 0. L'équation تما ρ يساوي 0. Alors, Laplacien de V, واش تولي لي؟ تولي لي Laplacien de V, واش تولي جماعة؟ 0 0. وهذه نقولوا لها l'équation de la place. de Laplace. OK؟ هذه هي الفرق. هذوما les lois اللي كاينين. On va les épeler. Donc, première loi, théorème de Gauss. Divergence de E, a dit la première, je vais les encadrer. هكذا تشوفوا عليها. Première loi, théorème de Gauss. Deuxième loi, le rotationnel du champ électrique est égal à 0. Le champ électrique n'effectue pas de circulation. Sa circulation le long d'un contour fermé est nulle. Troisième loi, E égale moins gradient de V. منها نستنتجوا هذه اللي هي l'équation de Poisson. في حالة ما ρ يساوي 0 l'équation de Poisson نسموها l'équation de Laplace. Alors هنا على حسب les conditions soit يعطيك في l'exercice potentiel électrique V يقول لك حسب la densité de charge دير Laplacien de V تضربها في epsilon 0 تصيب ρ. d'accord دير Laplacien de V تضربها في epsilon 0 دير الموان تصيب ρ directement. وين قال لك بلي y a pas de charge donc Laplacien de V يمد لي 0 directement. C'est bon جماعة؟ Oui. Est-ce que c'est bon? Très bien. Très bien, très bien. واش صرا؟ راحت لا كونيكسيون. Monsieur, ما باش نسمعوا فيك. Pardon. Pardon. C'est bon, donc, comme tu m'as fait. Magnétostatique. Magnétostatique. Donc, deuxième page, magnétostatique. Magnéto. Quelle une demoiselle qui a besoin non? Statique. Voilà. Ça a. Magnétostatique. Alors, la magnétostatique, c'est le champ magnétique. Il est akhiri. أما la magnétostatique تقدر تقول شغل العكس تاع الشون إلكتريك على بالكم. C'est
c'est-à-dire champ électrique عنده divergence مختلفة عن زيرو. أما الشامp magnétique في statique عنده divergence تساوي زيرو. Regardez, c'est ça en fait. Le champ magnétique ne diverge pas. Le champ magnétique ne diverge pas. ما عندوش une source à partir de laquelle ما عندوش ce qu'on appelle un monopôle. Donc divergence de B égale اصبروا دقيقة. كاين واحد الصوت من واحد الميكرو. شكون عنده ميكرو أودي الحاس؟ طفيو كامل الميكرو تاعكم. sauf si vous Non, voulez c'est poser bon. une question. سي بون. مصطفى يحيى عندك بروبليم في الميكرو ياك؟ Si tu as une question, tu poses. C'est bon, جماعة, ça va, ça marche. Rien avancé. Donc, à divergence de B égale 0. هذه كي شغل تقدروا يقولوا له théorème de Maxwell flux. Maxwell flux. من بعد. ولا théorème de Gauss pour le champ magnétique. يشبه théorème de Gauss بصح في الطرف الثاني زيرو. عندنا الروتاسيونيل de B هو mu 0 J. J هذه c'est la densité de courant de conduction. صح؟ densité de courant de conduction. courant de conduction هو courant تاع الناقلية اللي راجع إلى حركة الإلكترونات ولا حركة الشحنة. فاهمين؟ كي نقول لكم كوندكسيون معناتها هي لا دونسيتي دو كورون راجعة إلى حركة الشحنة ولا انتقال الشحنة. ومن بعد تقراو الكورون ديبلاسمون هذاك ماشي كورون ماشي راجع إلى حركة الشحنة. راجع إلى تغير الحقل الكهربائي بدلالة الزمن. لا فارياسيون دو شون إلكتريك أون فونكسيون دو طون. عندنا هاد لا لوا عندنا هاد لا لوا وعندنا واش عندنا ثاني فوالا هاد لي دو لوا داكور. نعم Monsieur, s'il vous plaît, كيقولوا لنا هنايا ما في قلنا في les exercices زعما dans le Ouais. vide. كيقولوا لنا circulation de champ ولا باش dans le vide. هنا اسكو يقصدوا بلو فيد سي لا circulation هذاك تاع الشون هذاك ولا ça veut dire qu'il n'y a pas de charge. نو جامي بالك تغلطي. شوفي مليح كي يقول لك دون لو فيد ماشي معناتها يا با تشارج. نو لازم هواي هذه غلطه كبيره. ردوا بالكم فيت اتونسيون. هنا نجاوب على السؤال تاع لا دوموازيل. دونك يقول لك حسب لي لا سيركولاسيون دو شون كذا كذا دون لو فيد اسكو معناتها يا با تشارج. نو لازم يسبيسيفي لك في ليكزارسيس. سوف شوفوا مليح. Dans un sujet d'examen, il faut spécifier. Il va spécifier, ne vous inquiétez pas. كي يقول لك dans le vide هاوليك مثلا هذا الميليو هذا نقول لك باللي هذا الميليو سي لو فيد. فوالا يقول لك لازم يقول لك. دوك انا باغ اكزومبل نقول لك هذا الميليو هذا اللي راه داخل كاري هذا داخل مستطيل داخل لو ريكتونغ نقول لك سي لو فيد. واش معناتها؟ معناتها سي ابسيلون زيرو مو زيرو. Maintenant, شوفي مليح je peux placer une charge électrique positive dans le vide. كي نقول لك حسب لي الشون الكتريك هنا في البوان هذايا باغ اكزومبل تاع ليسباس بوان ام اني في الفيد بصح راني حاطين اون شارج الكتريك في الفيد. دونك كي نقول باغ اكزومبل احسب لي الشون الكتريك هنا في نقطه بعيده على لا شارج. واش ندير؟ ندير ديفيرجونس دو او ايكال زيرو خاطر راني بعيد على لا شارج. بصح لو كان نقرب من لا شارج هنا نقرب حبيت نحسب لو شون الكتريك او au voisinage de la charge. On a un point P qui se trouve près de la charge. Localement. علاش نسموها لا فورم لوكال؟ لاجل هادشي استعمل لي كونديسيون لوكال. سيتادير في الحاله الاولى هنا اون نوار كي نحسب لو شون الكتريك لوكالمون يعني في ضواحي هاد النقطه نستعمل لي كونديسيون تاع هاد النقطه. كاين شارج ما كاش تما ديفيرجونس دو او ايكال زيرو تربح. نجي لو كان بصح نحب نحسب le champ électrique quelque part au voisinage du point P qui se trouve au voisinage de la charge. À ce moment-là, je dois prendre les conditions تاع هنايا اللي هو rho sur epsilon 0. Rho c'est quoi?
c'est la densité de charge locale, هنايا اللي جايه au voisinage de plus هذايا. Est-ce que فهمتوني؟ Donc le fait اللي يقول لك رانا في الفيد هالك مكتوبه ابسيلون 0 مي 0 ماشي معناتها ما كاش شحنه ولا ما كاش شحن. لازم يزيد يكتب. سي بور سا في لي زيكزارسيس كيما في لا سيري هذيك قريت هذا وين قريت لكم ان اكزارسيس في البدايه مقبيلات قلت لكم دون لو فيد اون ابسونس دو شارج اي دو كورون. علاش زاد الكلمه هذيك العباره هذيك اون ابسونس دو شارج اي دو كورون؟ زادها parce que tout simplement dans le vide ماشي معناتها سي فيد. سي با ان فيد ميكانيك قال ما كاش ماده. سي ان فيد الكتريك. قال رانا ابسيلون 0 مو 0. فهمتوني؟ سي بون صح. Maintenant, شوفي مليح دي فوا في لي زيكزارسيس في لا سيري تي دي الاستاذ ما يحطش كلش يجي بصح نهار لا سيونس يقول لكم بون دون لو فيد رانا اون ابسونس دو شارج دو كورون تسمى يكوريجيها ولا يسقمها باش يوضح يزيد توضيحات. يا با de souci, c'est la série TD. Mais dans un sujet d'examen, on ne peut pas faire comme ça. C'est-à-dire il faut tout spécifier au début. L'étudiant ما يبقاش يحوس ومنا الى اخره. هذا ما كان. هاي نافونسي. دونك عندنا divergence de B égale راني ناكسبتي. راني ناكسبتي. Je viens d'accepter. زيدوا يدومونديو يا با de souci. يدوموند يدخلوا j'accepte. Des fois كي تكون لا كونيكسيون عيانه لي voilà c'est tout. هذا ما كان. Je suis en train d'accepter. Voilà, y a pas de souci. يا صح. أنا كي نكتب راني مركز مع الكايي. Sur mon PC, j'ai le cahier, j'ai le PDF et je vous vois. Donc ما نقدرش نكون في ثلاثة à la fois. Donc des fois نركز مع الكايي ونافونسي. Donc واش عندنا؟ عندنا le champ magnétique. Le champ magnétique dérive d'un potentiel. واسمو هذاك البوتنسيال؟ واسمو هذاك البوتنسيال؟ كيما في الشون électrostatique عندنا le potentiel scalaire. D'accord? Potentiel vecteur A. Potentiel vecteur A. صح. هذا هو عندنا le potentiel vecteur A. Et ben واش نكتبوا عليه؟ B est égal à rotationnel de A. Pourquoi? هذه جايه من لا بروبريتي هذه. لا ديفيرجونس دو بي ايكال زيرو. شتو هذه لا ديفيرجونس ايكال زيرو؟ هاي لك القانون الاول اللي تشفاو عليها. ديفيرجونس دو بي ايكال زيرو. القانون الثاني هذا القانون الثاني هو نقولوا له التيورام دومبير. نسيت ما كتبته لكمش. تيورام دومبير. فوالا تيورام دومبير. Attendez, je vais accepter des étudiants. Je viens entendre une notification. Voilà. Voilà. Avec théorème d'Ampère. والقانون الثالث madame divergence تساوي صفر هما نقولوا B dérive d'un potentiel vecteur. B le champ magnétique à la B dérive d'un potentiel vecteur. هادو اللي نقولوا لهم مانيتوستاتيك. فريناها. كتبتوا هادوما؟ ايه صح. لو دوزيام ليان راهو ساكت. لو دوزيام ليان شغل راهم يشوفوا برك. دوزيام ليان حفصة حدادة علوط عبلة مصطفى يحيى صافا ولا لافونسي؟ مبارك سامي توهامي سي بون راكم تكتبوا صح. هيا نافونسيو. ايوا صحيتو يعطيكم الصحة. ما كاش مشكل. لا فو بوزي فو كيسيون ميم بالعربية ما كاش كاع مشكل ياك. مهم الميساج يوصل. صح. دركا عندكم ريجيم فاريابل. الريجيم فاريابل كاين 3 phénomènes. Phénomène de la capacité, phénomène de l'induction, ou c'est que le champ électrique et le champ magnétique
deviennent variables هنايا يولوا متغيرات يتغيروا. واش معناتها فاريابل؟ معناتها يتغير بدلالة الزمن. دونك عندنا l'induction électromagnétique وعندنا الفينومين دو بروباغاسيون مع لا fin. C'est-à-dire il y a trois phénomènes. Phénomène, donc عندكم phénomène de capacité إلى آخره إلى آخره. Donc شنو phénomène de capacité? Phénomène. Attendez, j'accepte un étudiant. Voilà. Là. Voilà. C'est bon. J'ai accepté. Donc, phénomène d'induction. Phénomène d'induction. ياك هذه الأولى. اش معناتها phénomène d'induction؟ تحريض الكهرومغناطيسي. تلقاو لي زابليكاسيون تاعو بارتو. Les phénomènes, les transformateurs. Je te transforme ta téléphone. Chargeur ديالكم تاع téléphone. Est-ce que شفتوه؟ لو كان تفتحوا الشارجور لداخل تلقاو فيه دو بوبين. Et ben يخدم بالinduction électromagnétique. Les moteurs électriques يخدموا بالinduction électromagnétique. Tout ce qui est moteur, conversion d'énergie vers mécanique, électrique ou l'achiri, le haut-parleur, il y a de l'induction électromagnétique. Ça travaille avec des inductions. D'accord? L'induction. Alors, l'induction, je vais comme les intéressés. Les intéressés, باللي rotationnel de E, tous les moins dB sur dt. هذه l'équation, يقولوا لها équation de Maxwell, Faraday, forme locale. Okay? Les expériences de Faraday, Madame Maxwell حكمهم sous forme d'équation, رجع هذه سمها Maxwell Faraday. ومن بعد عندكم la force électromotrice. Force électromotrice. L'IA E qui est égal à moins défi. Monsieur, même la force électromotrice, c'est le phénomène d'induction. Ouais, tout à fait. Mais le phénomène d'induction. E égale moins défi sur dt, c'est la force électromotrice, الوحدة تاعها بالفولت. والفي هذا هو le flux du champ magnétique à travers une surface S. حيث في ردوا بالكم لازم تعرفوا الوحدات هو فيبر. نرمزوا لها WB. وكاوين يقول نحسبوه. تسمى واش يقول لك يكون عندك شون مانيتيك يفوت على اون سيرفاس عنده ان فلو. اذا هذا لو فلو يتغير بدلالة الزمن فإنه دليل على وجود فورس إلكتروموتريس. كي شغل عندك جينيراتور وهو ما عندكش في لا رياليتي. بصح كي شغل عندك، شوف نعطيك اكزومبل صغير. عندك باغ اكزومبل ان كادر ريكتانغولير ميتاليك تاع حديد. شغل لي زونتين هذوك تاع بكري هكذايا جاي كاري ريكتانغولير. مثلا هذا الكادر هذايا يفوت عليه ان شون مانيتيك، وهذا الشون مانيتيك الفلو ديالو عندك هذه لا سيرفاس اس مساحه تاع الكادر. داكور يفوت في المساحه يخترقها. وقال لو فلو ديال بي هذا وكيفاش نحسبوه؟ فلو هو لانتيغرال على اس المساحه تاع بي دي اس. صح مليح. اذا هذا الفلو يتغير بدلاله الزمن ça veut dire دي على دي تي يساوي مقدار. هذاك المقدار c'est une force électromotrice. لا وراكي تشوفي هنايا. المهم الكونتور فيرمي. ماشي سيرفاس فيرمي هنايا. داكور الكونتور لي فيرمي. ياك هنايا
Le flux du champ magnétique à travers la surface S, elle n'est pas fermée cette surface, c'est une surface. Donc le flux à travers cette surface, il y a la variation TAO, c'est la force électromotrice. Donc il y a une حالتين باش في هذا يكون متغير بدالة الزمن. واش لازم؟ لازم يا B يكون متغير بدلالة الزمن يا لا سيكسيون تكون تتغير بدلالة الزمن يا في زوج. شوفوا مليح تما هاليك نتوما باش يكون في فاريابل. فاريابل جماعة تما بارابور او طون، وكي يكون يتغير بدلالة ليسباس اكس يكغيك زد نقولوا له نون يونيفورم. فهمتوا؟ مثلا عندك في varie, هذه نكتبها لكم ملاحظة en fonction du temps معناتها نقولوا له variable. كي يكون في varie en fonction de l'espace de x, y, z هنا نقولوا له non uniforme. فهمتوا؟ وإذا كان ne varie pas en fonction de x, y, z نقولوا له uniforme. donc حنا باش يكون فيها دونك نقول لك واش حابين نقصدوا هنايا. حنايا باش يكون عندنا فورس الكتروموتريس اندويت يلزم لو في هذا يكون attendez j'accepte des étudiants. maintenant chaque fois ici يدخلوا voilà très bien. دوك نفهمك. المهم حنا باش يكون عندك force électromotrice ici. Tu sais qu'est-ce qui va se passer si tu as un flux qui varie, tu auras la circulation d'un courant électrique. يبدا يبان لك un courant électrique يمشي. I. وحنا منين جا هذا الكورون؟ ما كاش جينيراتور. منين جا؟ هاو السؤال. صحيح لو كان نديرو تجربة هذا الكورون إلكتريك كان جينيراتور ما كاش جينيراتور. En fait, il y a une ظاهرة فيزيائية نقولوا لها l'induction. C'est quoi? C'est lorsque le flux, le champ magnétique varie en fonction du temps. Donc on parle de variable. Et bien si ce flux varie, on aura une force électromotrice et donc un courant électrique qui va circuler. هذا هو. كي شغل عندنا générateur de force électromotrice E, mais le E هذا وهمي. وهمي. غير ما يوجدش حقيقة. Est-ce que فهمتيني؟ هذا الفينومين يقولوا له الفينومين d'ainduction. واش يعطيك في لي زيكزارسيس؟ يعطيك ان شون مانيتيك، يعطيك اون سيرفاس، يقول لك حسب لو فلو. ومن بعد يقول لك حسب لا فورس الكتروموتريس. سي سا. مانتنون واش لازم تفهموا نتوما؟ باش يكون هذا في يتبدل بالنسبة للزمن. واش لازم؟ شوفوا القانون ديالو. شوفوا مليح القانون ديالو. باش لو في هذاك يكون يتبدل يفاري en fonction du temps. Qu'est-ce qu'il faut? لازم لو في يفاري. Oui, en fonction du temps. ولا DS varie en fonction du temps. ولا les deux. فهمت تما كاين ثلاثة ميكانيزمات يعني ثلاث طرق اللي يخلوك في يكون فاريابل ودونك كاين فورس الكتروموتريس. الأولى هي B يتبدل en fonction du temps. الدوزيام هي S varie en fonction du temps. والتروازيام في زوج. أما لا هذيك الأولى تبعوا مليح. كي يكون السيركوي أما لا السيركوي باش S يتبدل en fonction du temps معناتها السيركوي هذا لازم يتحرك. نقولوا لها induction de Neumann. هذه الظاهرة induction de Neumann. وش معناتها induction de Neumann؟ induction de Neumann. L'induction de Neumann, c'est un circuit, d'accord? Un circuit fixe. Donc, on a l'induction de Neumann, je fais un air. Ou on a l'induction de Lorentz. Induction de Lorentz. L'induction de Neumann ou l'induction de Lorentz. Lorentz, c'est un circuit mobile dans un champ magnétique constant.
Donc, circuit, circuit, circuit mobile. Donc, on dirait exercice aller dans un champ variable. Plutôt permanent, constant. اللي ما يتبدلش. هنا يعطيك un flux variable dans un champ constant. Neumann العكس circuit كيفاش؟ immobile ما يتحركش العكس قلنا الدوزيام موبيل الاول immobile بصح واش عندنا؟ qu'est-ce qui varie؟ صحيت dans un champ تسمى في l'exercice يعطي لك une surface ويعطيك un champ magnétique variable يقول لك حسب لي le flux تحسب le flux ومن بعد تجبد له la force électromotrice dans un champ B variable. Ouais, ويقدر les deux. يقدر les deux. D'accord? أنا vas-y. لا هذيك condition de jauge هذيك c'est autre chose هذيك. La condition de jauge عندك la jauge de Lorentz وعندك la jauge de Coulomb. هذيك c'est quand on calcule les potentiels vecteurs. Même بعد هذيك c'est quand on calcule les potentiels vecteurs. En parlant de ça, on a fait la jauge de Coulomb, on n'a pas fait la jauge de Lorentz pour la section 1. Parce que l'électrostatique, comme la jauge de Coulomb, ou l'électromagnétisme, باش تقدر تدخل la jauge de Lorentz. D'accord? C'est pour ça, c'est parce que ما لحقتولهاش. كان لازم حتى نلحقوا l'électromagnétisme في الفيد وكاع ديروا en détail وكاع. Donc هذه وحده. Bon, c'est à peu près ce qu'il faut. Après, regardez, comme Tani, donc les mécanismes, je vais vous envoyer le PDF. Donc, on va essayer de traiter un exercice ou deux en flash chaîne YouTube. Mais on va essayer de le faire en direct. Et puis, ce qu'on appelle, bon, il y a le phénomène de capacité, le courant de déplacement. La densité de courant de déplacement. D'accord? La densité de courant de déplacement. Avec JD. JD. C'est epsilon 0 dE sur dt. C'est la densité de courant de déplacement. Alors, هو اسمه le nom ديالو déplacement. Ça ما عنده حتى علاقة مع déplacement. C'est bizarre. Hein? C'est-à-dire en fait هنايا هذا JD يتكتب هكذا. نقدر نكتبو هكذا. الابسيلون ندير d sur dt على ابسيلون 0 e. ياك. والابسيلون 0 e هذاك واش نقولوا له؟ تاع d. الدي هذاك اللي يقولوا له ابسيلون 0 او اللي يقولوا له فيكتور اكسيتاسيون الكتريك بكري c'est-à-dire بكري 1800 et quelques après Maxwell كانوا يقولوا له فيكتور ديبلاسمون. Et donc le champ هذا JD plutôt le courant هذا سماوه puisque متعلق ب D اللي هو الديبلاسمون إلكتريك سماوه courant de déplacement. هما لا بقى مقاردي الاسم ديالو ومن بعد هذا دي بدلوا له اسم رجعوه اكسيتاسيون الكتريك وهذا بقى مقاردي الاسم ديبلاسمون ما عنده حتى علاقه مع لو ديبلاسمون دي شارج الكتريك. وي il y a pas de on parle pas ici de déplacement de charge. C'est un courant qui est dû à la variation du champ électrique
Alors, la variation du champ électrique, يعني en fonction du temps. كي يكون عندكم un champ électrique اللي يتغير بدلالة الزمن هذا دليل على وجود un courant de déplacement. هذه la densité. وهاد les densités de courant يا جماعة الوحدة تاعهم أمبير على متر مربع. جي دي نكتبوه هنايا جي دي الوحدة ديالو سي أمبير par mètre carré. كيما جي سي ياك هكذا. Est-ce que c'est bon? C'est bon? Oui. على بالكم نقول لكم حاجة لازم تهضروا علاش؟ باسكو أنا كي نكون مع الطابلو je ne sais pas est-ce que la connexion راحت ولا لا. Ce qui fait je peux parler pendant 3 minutes وما باش بلي la connexion راحت. فهمتوا؟ C'est pour ça il faut me répondre. هذا ما كان تاني. Alors c'est bon. هذا donc on a fait. Je vous ai fait un petit résumé sur l'électrostatique, la magnétostatique et l'induction et le régime variable. هذا واش كاين فيه le régime variable à peu près. Après on va voir les exercices. Anna. Il y a une question? Oui. بصح في الديبي قلت لنا بلي ريجيم فاريابل فيه 3 فينومين بصح حنا درنا غير فينومين داندكسيون فينومين دو كاباسيتي. لا فينومين دو هذا هو الفينومين دو كاباسيتي. سي جي دي سي الكورون دو ديبلاسمون. سي جاي من الفينومين دو لا كاباسيتي. هذا هو فينومين دو كاباسيتي. هنايا صبري ما تقلقيش يا ودي واش بيك. de capacité هاوليك. هذا هو c'est à l'intérieur du condensateur d'un condensateur normal de capacité C. Il n'y a pas de courant dû au déplacement des charges qu'un un courant dû à la variation du champ électrique اللي هو هذا. على بالك باللي كي نجيبو une capacité un condensateur مثلا دونك نوري لك دونك نرسم وتفهمي. قال هذا كوندنساتور مكثفة هاوليك مكثفة ويجوز فيها تيار كهربائي هنايا برا في السيركوي. قال عندكم سيركوي هاوليك هكذا هنا هذا جينيراتور قال يبعث تيار force électromotrice E voilà quelque chose comme ça. هنا عندنا كورون اي يمشي في السيركوي. هذا الكورون اي هذا اللي راه يمشي في السيركوي هو كورون راجع الى ماذا؟ حركه تاع الكترونات وكما نقولوا تاع شحن ولا حاجه واحده اخرى. هاي يا جماعه رابيدمون ديبلاسمون تاع لي زيليكترون. Voilà, c'est le déplacement de Shahna. Donc, Hada, c'est un courant de conduction. راجع إلى الناقلية تاع المعادن وهو راجع تاني إلى حركة شحن. الشحن يتحرك داخل الناقل باسكو الناقل هذاك هو ناقل ينقل خدمته عنده une conductivité بصح داخل الكوندنساتور. هذا كوندنساتور سي داخل كاين انتقال شحنة تمشي داخل الكوندنساتور. ها؟ نو ما كاش هنا نتفاهموا ما كاش انتقال شحنة مي كاين تيار كهربائي. وي وهذاك التيار الكهربائي كيما نقولوا به اللي كاين c'est-à-dire parce que on arrive regarde déjà tu n'arrives pas à imaginer que tu aies un courant هنايا شغل يحبس هنا ويعاود يديماري منها. كيف هذيك شغل معجزه ولا شغل الكورون يحبس هنا يلحق هنا يحبس ومن بعد وحده يديماري منها. نو كان كورون داخل. وشنو الكورون داخل؟ واسمو اي دي والكورون اللي برا واسمو اي سي. والكورون اي دي هذايا نقولوا له كورون
de déplacement. ID هو JD DS. عندك بروبليم مع الميكرو نتاعك. اصبر ورا هذا ليتيديون هذا مصطفى ياحي. كوبي الميكرو ديالك باسكو عندك ان بروبليم. سوا تو ان écouteur qui marche pas bien ولا راك حاط التليفون تاعك وراه يصوني قدام. ça crée des interférences électromagnétiques. le chapitre اللي رانا نديرو فيه comme par hasard. هاوليك JDDS. JD هذايا نقولوا له densité de courant de déplacement. JD هو epsilon 0 dE sur dt. هو تيار ليس راجع إلى انتقال شحنة ولكن راجع إلى وجود تغير الحقل الكهربائي en fonction du temps. Donc il varie E en fonction du temps. Est-ce que c'est bon? C'est bon? Oui. Très bien. هما هذا الكورون دو ديبلاسمون سي ماكسويل. ماكسويل هو اللي خلق هذا شغل ايماجينا الكورون دو ديبلاسمون هذا. وهذا الكورون دو ديبلاسمون بيه اللي يقدر ماكسويل يلقى لي زيكواسيون تاع الالكترومagnétisme ويبرهن باللي لو شون الكترومagnétique سي اون اوند. بيه بقى حاصل فيه هذه مع هذه. بقاو شحال هو يخمم في هذه باش يماجينا. et là on peut expliquer هدايا بلا كاباسيتي لو فينومين دو كاباسيتي. ما كاش منها ما كاش كورون لداخل. كاين ما كاش انتقال شحنه ولكن كاين وجود تيار. هذا هو. ومن بعد لي 4 زيكواسيون دو ماكسويل لا بروباغاسيون. Monsieur. Oui, vas-y. Oui, vas-y. Connexion معليش تعاود لي لا dernière partie. وين راهي هذه؟ معليش سي با غراف. وينها؟ جوست هنا. Oui, qui قلنا بلي ID c'est l'intégrale de JD fois Voilà. ID c'est l'intégrale de JD fois DS. كيما JIC. IC هي l'intégrale تاع JC fois DS. courant de conduction ناقلية تيار راجع إلى انتقال الشحنة. Le flux تاعو à travers une surface تعطيني le courant IC. courant de conduction هذا هاولي IC. Maintenant ID هذايا c'est JDDS, le flux de JD à travers une surface S. JD c'est un courant qui a été imaginé par Maxwell et qui vient corriger le théorème d'Ampère. عباك بلي صحح le théorème d'Ampère. Parce que le théorème d'Ampère مع الأول كان يكتب هكا rotationnel de B c'est mu 0 J. و J هذا هو le courant de conduction. كي جا ماكسويل هذا أمبير. في الإلكتروستاتيك يمشي. بصح في الإلكترومagnétisme عندنا روتاسيونيل دو بي هو مو 0 جي اللي هو مو 0 جي سي زائد جي دي. وي. حيث جي دي دونك مو 0 جي سي plus mu 0 JD اللي هو epsilon 0 dE sur dt. هذا c'est la densité de courant de déplacement. وهذا densité de courant de conduction. Conduction. D'accord? Donc هذا التيورام هذايا اللي صحو ماكسويل ولا اسمه أمبير. ماكسويل هاوليك الاسم ديالو. داكور. ماكسويل زاد هذا. Maintenant les 4 équations de Maxwell Ampère في الفيد. في الفيد وشكون هما؟ عندك divergence de E 0 sur epsilon 0. Divergence de B c'est 0. Rotationnel. Ouais. معليش تمشي معليش تقول لنا دي زانفورماسيون بشويه باسكو مانيش قادره نستوعبهم. معليش روحي غير بالعقل. دونك c'est-à-dire là je suis en train de donner l'essentiel. ديري في بالك ديروا في بالكم باللي رانا نديروا غير l'essentiel. واش تسحقوا
واش سحقوا هذا ما كان واش سحقوا انتيا دوك شفاي باللي هاليك لا لوا ديالك هاليك لا لوا ديالك روتاسيونيل دو بي سي مو 0 جي سي بلس مو 0 ابسيلون 0 دي او سور دي تي عندك مو 0 مضروب في الكورون دو كوندكسيون زائد مو 0 مضروب في الكورون دو ديبلاسمون هذه وحده دركا واش نديرو نلخصوا لي 4 زيكواسيون كاع لي وي ما هذه في المانيتوستاتيك ياك دوك نوري لك كيفاش نروحوا من المانيتوستاتيك ولا الالكتروستاتيك شوفي مليح واش عندنا روتاس ديفيرجونس دو او ديفيرجونس دو بي عندنا روتاسيونيل دو او سي موان دي بي سور دي تي ياك هكذا ماكسويل فاراداي وعندنا روتاسيونيل دو بي سي مو 0 جي سي ولا جي دي فوا يقولوا جي ولا جي سي تسمى المقصود تاعو كورون دو كوندكسيون زائد مو 0 ابسيلون 0 دي او سور دي تي دوك نسميهم ونمشوا بالعقل هذا سي التيورام دو غوس شفناه في في الالكتروستاتيك فالابل تاني في الالكترومagnétisme في الفيد في ريجيم فاريابل تيورام دو غوس هذا الثاني فالابل تاني في المانيتوستاتيك وفالابل في الالكترومagnétisme ريجيم فاريابل تيورام دو ماكسويل فلو الثالث شوفوا مليح الثالث هذا نقولوا له ماكسويل فاراداي تاع لاندكسيون هذا تاع لاندكسيون وهذا الكاتريام دونك فوالا الكاتريام واش نقولوا له ماكسويل امبير صح امبير صح شوف مليح دوكا زعما نتوما شفاو على هادو ومن بعد يقول لك زعما في الالكتروستاتيك واش يتبدل في الالكتروستاتيك في المانيتوستاتيك واش يتبدل زعما اسكو نقدر نروح من هادو الالكتروستاتيك مانيتوستاتيك وي كاينه حاجه تبدل وشنو هي برك ونطيح فيهم ديريكت هاي Les delta T sont égales à 0. هذا ما كان فوالا لي ديريفي باراب يعني الشون مانيتيك يولي ما يتغيرش بدلالة الزمن والشون الكتريك يولي ما يتغيرش بدلالة الزمن تسمى كيفاش يولوا المعادلات الكتروستاتيك مثلا منا نروح للالكتروستاتيك الكتروستاتيك ومانيتوستاتيك كيفاش يرجعوا تما اللي حب يشفى على هادو ومن بعد الا حب يرجع للالكتروستاتيك مانيتوستاتيك يدير دي على دي تي يساوي صفر يخرج فيهم ديريكت فوايي واش حبيت نقصد c'est-à-dire pour ceux qui ont des difficultés à mémoriser mais le meilleur moyen نعم mademoiselle قلت لنا واش نديرو كي نروحو للالكتروستاتيك ولا مانيتوستاتيك دي على دي تي وين كاين دي على دي تي يروح بزيرو هذا يروح بزيرو وهذا يروح بزيرو هذه هي وتخرج فيهم تلقى واش تلقى ديفيرجونس دو او زيرو على ابسيلون زيرو ديفيرجونس دو بي ايكال زيرو شوفوا الاولين ما تبدلوش الثالث كيفاش تولي الثالث هذا ايكال زيرو فاراداي ايكال زيرو عندك روتاسيونيل دو او ايكال زيرو صحيح خويا روتاسيونيل دو او ايكال زيرو والرابع واش يولي روتاسيونيل دو بي ايكال زيرو فوالا راني طحت في الالكتروستاتيك والمانيتوستاتيك هاي ليك الاخر يولي زيرو منايا هادوما في المانيتوستاتيك الالكتروستاتيك واذا زاد قال لك ما كاش شارج ما كاش كورون هاليك نزيدوها absence de charge absence
de charge, ما كاش شحنة et absence de courant, واش يولي عندنا؟ Ben, divergence de E تولي زيرو. Les équations يولي زيرو. كاع يولو زيرو. Égale 0. Rotationnel de E égale 0. Rotationnel de B égale 0. هذا هو. OK? Est-ce que تفهم là? صح صح صح. Très bien, très bien. الحمد لله. هادو هما لي كات زيكواسيون دو ماكسويل. هادوك هما وي هادوك هما دوك نزيد لك واحد ليكواسيون نسحقوها اللي يقولوا لها لا كونسيرفاسيون دو شارج يلزم اون سي جامي نسحقوها يقول لنا نستعملوها في الكالكول داكور لا ديرنيير ايكواسيون اللي عندنا تاع لا كونسيرفاسيون دو شارج هاي ليك تاني هادي لازم نعرفوها تسمى شفاي على هادو نتيا هادو ما لي كات زيكواسيون دو ماكسويل هادو الربعه هادو ومن بعد من الربعه هادو تروحوا للالكتروستاتيك مانيتوستاتيك ديروا دي على دي تي ايكال زيرو وعندك بصح ما تنساش باللي كاين هذاك البوتونسيال الكتريك وكاع لا لوا دو بواسون هادوك ما تنساهمش داكوغ ماشي حاجه هي لا ميور فاسون باش تشفاو عليهم تطبيق زيكزارسيس هذا ما كان ان شاء الله شوفوا مليح ولازم نخدموا كيف اذا حبيتوا نلحقوا النتيجه سيتادير نتوما فوالا هاو الريزومي كدا ونتوما بداو ديماريو les exercices sur la chaîne YouTube et tout. On va essayer de faire ensemble Tanitik. Et puis, il n'y a pas de problème. Hein. Alors, voilà. Où je t'ai la conservation de charge. Conservation de charge. Conservation de charge, l'équation تنكتب هكذا divergence de J plus d'héros à la dt راني نمد لكم les lois sans démonstration hein. Moi je les connais tellement منا بصح la démonstration ما يقولكش ديمونطريوها لي في l'examen divergence de J plus d'héros sur dt égale 0 alors J هذا c'est la densité de courant ou ρ c'est la densité de charge. Ou هذا c'est la densité J هذايا c'est la densité monsieur de courant, oui, de conduction. هاد العلاقة واش يعطيكم في التمارين كاين تمارين دي زيكزارسيس كيما هكذا يعطيك جي يقول لك حسب لي ديفيرجونس وجبد لي غو تانتيغري بالنسبه للزمن زعما ولا يعطيك غو نعم هذاك جي سي دو كوندكسيون دو كوندكسيون هاني كاتبه كوندونسيتي دو كورون دو كوندكسيون هذا هو هذه لا غولاسيون نقولوا لا كونسيرفاسيون دو شارج ولا ليكواسيون دو كونتينيويتي هيا دوكا هذه في الريجيم فاريابل ولو كان جا ريجيم ماشي فاريابل ستاسيونير واش نقولوا كيفاش تولي المعادله سي زيرو دي من دلتا دي من الفاريابل هذيك او كور دو تو سي زيرو ها صح تسمى ديفيرجونس دو جي تولي زيرو صح هذا واش نقول فوالا اون ستاتيك دائما حطوا دي على دي تي هذاك يساوي صفر وبالتالي عندكم tout simplement divergence de J égale 0 هذا ما كان divergence de J égale 0 هاي ليك فوالا هذه اون ستاتيك تسمى كون يقول لي يعطيني ليكواسيون دو كونسيرفاسيون دو شارج اون ستاتيك احسب لي من هاوليك جي احسب لي دير له ديفيرجونس دو جي ايغال 0 فوالا سي تو سامبل هذا ما كان طون جاكسبت برك دي زيتيديون هنايا هذه هي هذا ما كان فوالا فوالا سي بون وي ميسيو فوالا دوكا
شوفوا مليح. انا ليا باسكو دوكا رانا دايرين ساعه ونص، نقدروا نروحوا حتى ل 2 heures مليحه. باسكو après 2 heures je sais que vous serez tellement fatigué que vous n'aurez خلاص مام هاليك معلومه بصح ما تقدرش تركز. دونك on va s'exercer. نعم ما محنا انا فاتيكي شغل جوزنا صباح جوزتو صباح. دونك واش تحبوا on fait une petite application هكذا ولا زوج ونليبيريكم ياك ونفيكسيو سيونس. نقولوا قبل رابيل على الكور باش نروحوا ليزيكزارسيس. هذا وشنو؟ هذا مش اصبر، وهذا وشنو؟ مش رابيل على الكور؟ وشنو الكور هذا؟ لا هذا انا مع رابيل كي قلت لك. فهمتك. تسمى غدوه نديروا واسمو صح فهمتك. هذا اتخافوش. ومام طون مصطفى يحيى يسقم الميكرو تاعو الغدوه. اصبر على بالي باللي كاين اللي راهم في لاسيتي يونيفرسيتي واقيلا الوقت باش يروحوا يجيبوا الفطور نو العشاء سي سا. وي مسيو. كيف نفيق لكم؟ اسمع شوفوا دوك شوفوا واش نديروا ان شاء الله كاع راكم داكور. شوفوا je vais faire une application خفيفه هكذا، une application ولا زوج خفاف على لي زوند الكترومagnétique. وغدوه ان شاء الله نتوما واش ديروا دوكا روحوا تريحوا كاع تعشاو ريبوزيفو اي تو. غدوه on fera une séance TD dans laquelle on fera des exercices. نتوما واش ديروا entre temps زعما غدوه صباح باغ اكزومبل روحوا لا شين يوتيوب شوفوا شويه لي زيكزارسيس تاع الكتروستاتيك وتاع الفينومين d'induction électromagnétique. D'accord? Vous allez voir c'est pas compliqué. هكا بان نربحوا الوقت باش العشيه كي تجو نديروا دي زيكزارسيس ما تجيناش الحاجه شغل ماشي نعاودوا من الاول بزاف صوالح باش نافونسيو باش نبريباريو ليكزامان. Vous êtes d'accord? Oui monsieur. Voilà. Parce que كاين دي فيديو ديكزارسيس تاع 10 minutes، كاين دي زيكزارسيس تاع 10 دقائق راني دايرهم في يوتيوب تاع هذيك هاك جي يحسب لي ديفيرجونس كيفاش نحسب الروتاسيونيل كوردوني سفيريك حوايج هكا هذوك رابيد. تسمى برك تحسب برك تعرف تحسب ما فيهاش تخمام كبير. لاندكسيون عندك باغ اكزومبل راني حاط اكزارسيس تاع لاندكسيون الكترومagnétique كيفاش تحسب فوالا دي تروك هكذا. نتوما واش تشوفوهم هذوك لي زيكزارسيس وتفهموهم هكذا مام الحشيه. اذا باغ اكزومبل ما عرفتوش ليكزارسيس ما فهمتوش كيفاش ندار ولا كاينه حاجه ما بانت لكمش نخدموه كيف ونزيدو بلوس. باغ اكزومبل je vais prendre votre série ici votre série ici هذه USTHB patiente Maxwell voilà une spire rectangulaire de longueur A. هذا l'exercice sans frottement sur une table horizontale pour gagner un champ magnétique uniforme de forme. Donc nous نوريولكم avec R0 égale 0 à l'instant 0, R.0 égale V0, la spire est animée d'une vitesse Heilig, V0 sur oméga, qui détermine l'amplitude de la forme électromotrice. Voilà, là, par exemple, donc, nous créons l'exercice. Coordonnées cylindriques, voilà, par exemple. Montrer un exercice, ونشوفوه نشرح لكم au moins البرانسيب باش تقدروا تفهموا au moins كي تروحوا تقدروا تبداو تخدموا كيف فوالا. فوالا هاوليك راكم تشوفوا في ليكزارسيس 3
مثلا l'exercice 3 واش عطالك en coordonnées cylindriques عندك عطانا جي فوالا وقال لك حسب لي بي عطاك جي وقال لك حسب لي بي en coordonnées cylindriques وهنايا عطالك جي هذايا يديبون دو ار et il est dans la direction de Z. Voilà. Donc, il dépend de R, donc en coordonnées cylindriques. Donc, واش ندير أنا باش نحسب B هذايا؟ واش نستعمل واش من قانون؟ رانا في المانيتوستاتيك هنا. Théorème d'Ampère. Voilà, théorème d'Ampère. عندك وشنو en coordonnées cylindriques. Donc, vous allez utiliser rotationnel de B. Voilà, rotationnel de B égale mu0 J. وبعدا هذاك الروتاسيونيل تكتبوه بلي كوردوني سيلندريك تسمى ديرو هنايا واش تخرج لكم دوك نشوفوا لا طابل تاع لي روتاسيونيل le rotationnel de B en coordonnées cylindriques. Je vais vous montrer le cahier. Voilà, rapidement هكا نوريونتيكم برك. دونك عندكم هكذا عندكم هنايا. Attendez, je vais vous projeter l'écran. Monsieur, Oui. les expressions تاع هادو يعطوهم يعطيهم زعما يعطيه لكم bien sûr. عندك شوفي عندك هنايا قال في ليكزيرسيس هذا عطانا جي دوك نكتبوا لكم جي. Alors je vais écrire ici. J est égal à J0. نشوفوه exponentielle moins R carré sur R0 carré. Normalement هكذا EZ. هذا هو جي une densité de courant طاهري احسب لي بي قال القانون هذا statique parce que le R ne dépend pas du temps, c'est-à-dire le J هذا il dépend de l'espace برك de R يتغير بداية R لا يتغير بداية الزمن. donc رانا في statique صح. تسمى القانون هو روتاسيونيل دو بي هو مو زيرو جي. هذا جي واش يكون كورون ديبلاسمون ولا كوندكسيون؟ كوندكسيون هذا ما كان. دوك من بعد هذا الروتاسيونيل هو بون هذه في لاسيريتي دي تسمى نتوما في لاسيريتي دي في البوليكوب دو كور ولا عندكم في لابفان تاع لاباج ولا تاع الروتاسيونيل كيفاش تكتبوا تستعملوه في لاسيريتي دي بصح في السوجي ديكزامان يحطه لك سواء في الديبي تاع شغل بارمي المعطيات في لي دوني قال فوالا كيفاش نكتبوا الموغوتاسيونيل بلي كوردوني سيلندريك الى اخره. دونك عندنا روتاسيونيل دو بي لو كان نكتبوه كاع روتاسيونيل دو بي واش يساوي تبعوا مليح عنده كومبوزونت c'est la dérivée, c'est 1 sur R dérivée à BZ par rapport à θ moins la dérivée à Bθ par rapport à Z, c'est-à-dire la composante suivant ER plus la composante suivant θ اللي هي دي بصح ما تنخلعوش ما عادش نستعملو كاع هادو. هو عطانا ان شون هنايا سويفون زد غير سويفون زد واللي يتغير غير بدلاله ار تما كاع يروحوا يبقى واحد. دوك تشوفوا دونك هنايا سي توجور كوم سا دونك عندك دي دو بي ار بارابور ا زد موان دي دو بي زد par rapport à R suivant Eθ, هذه composante suivant θ, مركبة suivant θ, plus NM. Quelle serait هذه? Série à la section C, l'exercice numéro 3.
ثلاثة كاين يعني شوفوا نفس الفكرة تلقاوها في لاسيري تاع الأ والبي برك يتبدل الجي برك هذا ما كان جي تبدل واحد آخر دونك هنايا عندك 1 sur R زائد 1 sur R D de R بثيتا على DR زائد moins plutôt moins 1 sur R D de BR par rapport à θ suivant EZ صح كي تجي لهنايا كي نجي لهنايا لو شون تاعي بي puisque هنا جي ديالي c'est-à-dire le rotationnel de B لازم يمد لي شوفوا مليح الروتاسيونيل دو بي يساوي مو جي دوكا جي راه دون كال ديريكسيون وشنو الاتجاه تاع جي صح او زد ça veut dire le rotationnel de B ما نديش او ار وما نديش او تيتا ندي غير او زد اسكو فهمتوني وي نعاود صح الجي راه في اتجاه زد الروتاسيونيل دو بي هو مي زيرو جي وهو هذا تسمى الروتاسيونيل دو بي راه سويفون او زد كيما جي بيسكي يساويه همالا الروتاسيونيل دو بي المركبه سويفون او ار هذه وسويفون او تيتا هذه نحيهم ما كاش هذه الحاجه الاولى حاجه ثانيه الجي هذا يتغير بدلاله ماذا جي ار varie صاحب en fonction de R تسمى واش حب يقول معناتها ديريفي بالنسبه لR لا تساوي صفر بما أن يتغير بدلالة R دونك مشتق بدلالة R لا يساوي صفر المشتقات بدلالة زاد ولا مشتق بالنسبة لتيتا يمثلي زيرو باسكو جي تاعي يتغير غير بدلالة R كيما راكم تشوفوا هما لا نجي لهنايا وراي لا كومبوزونت كي فاري اون فونكسيون دو R واش يصرى لهاد لا كومبوزونت هذه اللي كي فاري شو ديريفي بالنسبة لتيتا واش يصرى لها إيكالا زيرو إيكالا زيرو لأن جي تاعي تما لا سيميتري هنايا جي ديبون دو ار دونك البي ديبون دو ار دونك مادام جي ديبون دو ار بي ديبون دو ار دونك المشتق بالنسبة لتيتا يروح بزيرو يبقى لي غير هذا دونك شوف مليح روتاسيونيل دو بي هو واحد على ار دي على دي ار لي ار بي تيتا او زد اللي هو شوفوا مليح روتاسيونيل دو بي هو مو زيرو جي والجي تاعي هاو عندي العباره تاعو بون جي زيرو هذا نحيلو الفيكتور بيسك راني حاطو هنا فوالا مو زيرو نكتب جي ديالي جي زيرو اكسبونونسيال موان ار كاري سور ار زيرو كاري او زد دونك هنا واش تبان لكم تسمى هايليك وحنا واش رانا نحوسو جماعه واش رانا نحوسو عطانا جي على البي على البي والبي واش فيه غير بي تيتا البي فيه غير بي تيتا صادي البي اللي راح نصيبو سويفون تيتا داكوغ الروتاسيونيل دو بي راه سويفون او زد مي البي عنده مركبه سويفون تيتا اي وي دونك تسمى يجينا هكذا هايليك تسمى 1 sur R D sur DR de R B θ EZ égale mu0 J0 exponentielle moins R carré sur R0 carré
او زد تما واش هاي خلاص ما بقاليش تماتيك دي على دي ار لي ار بي تيتا يساوي تما الاو زد نقدر نحيه مع او زد هذا ياك وهذا لا ديريفي هذه واش تساوي الار هذا واش ندير له نجيبو من هنا يولي مي زيرو جي زيرو ار اكسبونونسيال موان ار كاري على ار زيرو كاري سي بون هاني ها واش بقى لي باش نصيب بي تيتا نانتيغريو هاد العباره ديبون دو ار ار بي تيتا فوالا ديبون دو ار تولي لي انتيغراسيون بار بارتي وتحسبها لك باغ اكزومبل الطريقه اللي كيفاش تخدم داكوغ جماعه عندك باغ اكزومبل ان اوتر اكزرسيس لو ميم بون في لا سيري اللي قبلها ما يعطيلكش جي يعطي لك في الالكتروستاتيك باغ اكزومبل يعطي لك الفي ويقول لك حسب او يقول لك حسب لو فلو دو او اترافير اون سيرفاس دونك واي سي دي كالكول ماتيماتيك يعني فوالا ا بو بري كيما هنا باغ اكزومبل اكزرسيس 3 quelles sont les unités de A sachant que c'est 10 ouais اسمح لي برك واش من اكزرسيس راكم هذا وين دخل هذا وين دخلت اكزرسيس 4 تاع مانيتوستاتيك تاع لا سيكسيون سي كنا معاه 3 واقيلا 3 دونك هنا عندك باغ اكزومبل هذا ديفيرجون égale rho, voilà, très bien, on considère distribution de charge, symétrie sphérique. Donc nous avons comme un autre exercice. Asbarchov, j'accepte un étudiant. Nous avons comme un autre exercice. فهمتوا الفكرة à peu près كيفاش نخدموا جماعة؟ وي مسير فوالا هكا في الشوماتيك وين ما يمد لي جي هكذا ندير باش نحسب البي ومن بعد واش يبدل لك زعما الخطره سيلندريك الخطره الجايه يقول لك اون كوردوني سفيريك فوالا اون كوردوني سفيريك الى اخره هكذايا ولا يعطيك اون كوردوني كارتيزيان مليحه يسهل لنا هايلي مثلا هذا ليكزرسيس 3 نشوفوا هذا في الالكتروستاتيك on considère dans le vide une... Ouais. Ça ne varie pas en fonction du temps. Ok. ما انت راك في الفاريابل. راك في الفاريابل. مثلا كيما هنايا باغ اكزومبل شوف هنا مدلي غو. La densité de charge en coulomb par mètre cube. أنا نشوف la question الأولى شغل باين بلي هذا c'est un exercice كان sujet d'examen. نقول لكم علاش. أسئلة هذه. Quelles sont les unités de A dans le système MKSA؟ وشنو هما الوحدات تاع A؟ هيا راه. وشنو هي الوحدة تاع رو؟ ديجا اللي لازم تعرف الوحدة تاع رو. باش تعرف الوحدة تاع A. داكوغ؟ وشنو هي الوحدة تاع رو؟ هي كثافة تاع الشحنة دونك كيفاش تجي الوحدة تاعها كثافة صح كولون سور متر كوب تسمى رو بالكولون سور متر كوب هكذا والار وشنو هو الار هي لا بوزيسيون صح الوضعية تسمى شوف مليح شحال تجي متر أس 5 تسمى هذا ار أس 5 تسمى متر أس 5 باسكو تسمى كي تضرب متر أس 5 في الكولون على متر مكعب واش معناتها يخرج كولون على متر مربع هكذا هذا دونك سا فو دير بلوتو كولون في متر مربع كولون ريغارد متر أس 5 تجيبوه الفوق تضربوه في كولون وتقسم على متر أس 3 ça veut dire يولي هذا الوحدة تاعو كولون في متر مربع c'est une constante une constante اللي الوحدة تاعها كولون في المتر كاري صح très bien quelles sont les unités de A dans le système MKSA donc هنا
Sachant que cette distribution de charge crée un champ électrique de la forme ER, déterminé en utilisant la forme locale. Ah les gars, du théorème de Gauss. Par exemple, nous lisons la question dialecte jeune. كيفاش نعرف باللي راني في statique ou là? Ça ne dépend pas du temps. C'est tout. Alors, la position ne dépend pas du temps. C'est une position donnée de l'espace. Donc, madame, ça ne تغيرش بدلالة الزمن automatiquement. Donc, عندنا رانا في statique direct. Alors, هنا شوف واش قال لك. عندك الغو يساوي 0 pour R inférieur à grand R. Supérieur à grand R, عندك A sur R5. قال لك رانا في الفيد. Voilà, وعندنا la distribution. كيفاش ندير باش نحسب لو champ électrique؟ واش من قانون نخدم به؟ عندك غو قال لك حسب الشون électrique. Divergence de E est égale à هذا rho معك sur epsilon divergence de E égale rho sur epsilon 0 parce que رانا في الفيد donc epsilon 0 donc rho على epsilon 0 هو divergence de E. وكي تكتب هنا divergence لاحظ مليح السؤال قال لك عندك دو وعلاش وين بعد اصبر واش راك تقول divergence de E واش يساوي ولا لا شوف ما تبع مليح واش يتبدل ما بين الالكترومagnétisme والستاتيك قلت لك ما يتبدل بارابور او طون وهنايا رو هذا هاوليك عندك رو كي فاري با ان فونكسيون دو طون يفاري ان فونكسيون دو ار علاش حبيتو يروح بزيرو ما يروحش بزيرو صحيت راك تخلط معاه معليش سي با كراف ديفيرجونس هذيك روتاسيونيل رد بالك برودوي فيكتوريال بين الاو بين النابله والاو داكور وهنايا هاي وهنا تو فا يوتيليزي بصح لاحظوا جيت راح نكمل هذه الملاحظه قراو مليح ليكزارسيس الجمله الاولى هذه اون كونسيدير كذا اسيمتري regardez qu'est-ce qu'il dit asymétrie هنا وهنا شوفوا واش قال هنا سفيري سفيريك تسمى واش من كوردوني نخدم بهم نخدم بواش من سيستème de coordonnées les coordonnées sphériques ça veut dire quand je vais écrire la divergence هنا راح نستعمل la divergence بلي coordonnées sphériques في منطقتين قال من اجل R اصغر من grand R divergence de E égale 0 نحسب E divergence voilà je vais le faire attendez rapidement نوري لكم غير البدايه تاعو باش تروحوا تخدموا على رواحكم وتريحوا هنايا voilà arrêtez la présentation je vais vous présenter le début de l'exercice voilà Allez. Oh. Voilà. Comme tu vois le cahier. Donc, عطانا غو ديالنا عنده 0 plutôt égal à 0 si R inférieur à grand R وقيل هكذا R inférieur à grand R وهنايا ρ égal à A sur R5 si R est supérieur à grand R. Donc هامليك ok donc هنايا calculer E le champ électrostatique E. Alors l'unité ta A c'est A sur R5 ρ l'unité ta ρ c'est en coulomb par mètre cube. R puissance 5 c'est mètre puissance 5. Donc A
الوحدة تاعو c'est R5 مضروب في غو. Donc ça sera mètre puissance 5 fois coulomb par mètre cube. Il me dit coulomb mètre carré. هذه l'unité تاع A. Maintenant عندك E, divergence de E, donc dans la région, c'est-à-dire هنا pour R inférieur à grand R, divergence de E, شحال تساوي؟ شحال؟ زيرو. راكم هنا ولا رحتوا ولا؟ خلاص بدات الانرجي تنقص. Zéro. Ça, divergence de E égale 0. Maintenant, quand je vais écrire la divergence, نكتبها en coordonnées sphériques. Donc, je vais écrire la divergence, vous écrire la divergence en coordonnées sphériques. Alors, ça sera 1 sur R. وعلما في l'exercice واش كتب لي؟ كتب لي E de R. E de R, ER. كتب لي هكذا. تسمى ال E de R هذا il est suivant ER. Ça veut dire donc je vais écrire la divergence كاملة وبعد نشوفوا. Divergence de E c'est 1 sur R carré. D sur DR de R carré ER. هذه الأولى. Plus 1 sur R sinus θ. La dérivée par rapport à θ de Eθ sinus θ. E de θ يعني المركبة suivant θ. E de θ. هنا ثاني المركبة suivant R. مركبة suivant R. زائد 1 sur R sinus θ. La dérivée par rapport à phi de E suivant phi. Alors, شوفوا مليح شكون يبقى وشكون يروح. مسيو انا حفظوها. لا يعطوه كان جاوبت على لا كيسيون هذه قلت لكم يعطوها لكم صح. زيد جماعه واش يروح؟ دي تيتا يقال زيرو دي سور دي في قال زيرو تبقى تخي بيان هذه تروح. هذه تروح تبقى هذه تبقى هذه. دونك تولي لي divergence de E c'est 1 sur R carré D sur DR de R carré ER. E ديالي les suivants عنده مركبة واحدة suivant R اللي هي تساوي pour R inférieur à grand R c'est 0. ياك سي زيرو. راني في المنطقة وين R صغير من grand R. في المنطقة وين R كبير على grand R هذه لا ديفيرجونس اللي هي 1 sur R2 باسكو رانا راح نجاوبك ما تخافيش واش بيك نهربوا ولا. هايليك غو في التمرين عطاني في المعطيات في لي دوني. في لي دوني قال لي عطينا لكم غو حيث غو يساوي صفر lorsque R est inférieur, petit r est inférieur par rapport à grand R. Pour R supérieur à grand R, et ben يساوي A sur R5. فهمتي دوكا؟ دوك عندنا منطقتين، منطقة أولى منطقة ثانية. في المنطقة الأولى كي ندير ديفيرجونس تساوي غو نحط زيرو. في المنطقة الثانية كي ندير ديفيرجونس دو أو هايليك اللي هي دي سور دي ار هايليك نعاود نكتبها ديفيرجونس دو أو
D sur DR, تاع R2ER. شحال تساوي في الدوزيام؟ R supérieur à R, à grand R, mademoiselle. واش يمد لي؟ 1 sur R5 ونعوضها 1 sur R5 ها. تسمى الحساب الأول نجبد ER في الحالة الأولى ونجبد ER في الحالة الثانية. هذا ما كان. كون فاهميني؟ كيما الحالة الأولى شوف جينا سهلة جينا هكذا. implique donc je vais écrire en noir implique هذا الار ماشي هو اللي زيرو ار يتبدل دونك شكون اللي لازم يكون زيرو لازم دي على دي ار تاع ار 2 او ار ايكال زيرو واش حب يقول حب يقول ار 2 او ار اي كونستون كاين ولا ما كاش راني نستنى كيف مسيو عبد الله هاي ليك ها هاكم داكور معايا في هذه الكتيبة هذه وي مسيو صح مشتق يساوي صفر تسمى اللي داخل واش لازم يكون كونستون صح تسمى R2 ER égale constant يتسمى ER يساوي constant على R كاري راني صبتو سي بون الأولاني سي بون جماعة وي صح دوكا نروح للدوزيام قال ديفيرجونس وقال كاين كيسيون يسمع لنا كومونتير نروح نقرا لي كومونتير دوزيام خمو فيها و ميم طون جو ريغارد لو كومونتير لا وي راهم كتبوا لي وي صح تري بيان ايا وي نو ها واحد قدم تاع لوتر ليان نو هذا كومونتير قديم صح تري بيان تاع 46 صح تري بيان ماتنون دوزيام كيفاش تجي تجي ديفيرجونس دو او يساوي دي على دي ار تاع ار 2 او ار باردون هذه خلاص ما نستنى ديفيرجونس دو او رو سور بارك الله فيك نعم اكزاكتومون ما سمعتكش مليح هذاك سمعت غير ابسيلون صح نسيت الابسيلون ديفيرجونس دو او يا جماعه ياك هو غو على ابسيلون زيرو واش بيكم دونك هاوليك الغو على ابسيلون زيرو باسكو الاول كان زيرو تما سي بون مي الدوزيام هو غو على ابسيلون زيرو ار 5 تري بيان برافو مادموزيل دونك سافا مالغري ساعه وقريب زوج سوايع مي كان اللي راهم جايبين خبر دونك يولي ار 2 او ار سي ا سور ابسيلون زيرو ار كاري هذا هاوليك ار كاري ها ار كاري وهنا ار 5 راكم داكور من بعد واش يولي لي يولي لي دونك الار كاري هذا نديه منا يولي لي دي على دي ار دو ار كاري او ار كي est égal à a sur epsilon 0 r puissance 3 من بعد واش معناتها donc il faudra que j'intègre ça c'est ça ياك il faudra que j'intègre ça donc هنايا ça sera l'intégrale هذه dr de r carré er égale à a sur epsilon 0 fois 1 sur r3 dr. Donc il faudra r carré er est égal à a sur epsilon 0 l'intégrale de dr sur r3. Voilà, هذه هي l'intégrale de dr sur r3. C'est 1 sur r carré, donc quelque chose comme ça, 2 وقيلة ولا 3 sur r carré. Je ne me souviens pas exactement. 1 sur r carré, si je dérive هذه prime واش تمد لي؟ تمد لي moins voilà n fois f prime اللي هي 2r fois n puissance n moins 1 donc r3 donc c'est ça r puissance n moins 1 c'est ça non r3 ولا r4 واش تقول لي يمد لي 1 sur r4 donc 1 sur r4 quand je dérive ياك actuel donc يولي لي l'intégrale تاعو هذا شحال c'est 1 sur r4
L'intégrale de dr sur R1 sur R3. Donc je vais essayer ça. C'est R moins 4 prime, c'est moins 4 fois R puissance moins 4 non n سي بون c'est moins عندي الحل 4 ما عنديش نقولوا برك fois الانتيغرال تاع هذه حصلوا فيها روح والله غادي تضحك راه allez c'est moins 4 c'est f puissance n, j'utilise ça, c'est n fois f prime fois n puissance n moins 1, c'est tout. Donc تخرج لنا moins 4 fois f prime, l'intégrale تاع هذه c'est moins 4 r3 ياك هكذا fois n puissance n moins 1, donc تخرج لي r moins 5, donc تخرج لي r5, donc تخرج لي moins 16 r3 sur r5. هذه non ما تخرجش هكذا. شحال درنا هذه l'intégrale de r sur r3 c'est 1 sur r carré non. Est-ce que vous avez des souvenirs sur ça? حسبوها أنا تشوف. C'est moins 4 sur R au puissance 4. هذه لا ديريفي تاع هذه تصيبوا هذه 1 sur R3. هاي analyse mathématique. Aïe. Je vous attends, je vous laisse 5 minutes. Monsieur, c'est moins 1 sur 2 R2. صحيت هذه هي. سيتو دونك لقينا باللي لا دي لانتيغرال هذه سي هذه. الوغ من بعد واش معناتها او ار est égal ER est égal à sur epsilon 0 R carré. خلاص هاوليك ER carré ER هو هذا. دونك ER نقسم هذا على R carré تولي لي moins A sur epsilon 0 fois 1 sur 2R4. Ce qui implique que ER est égal moins A sur 2 epsilon 0 R4. Voilà, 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 voilà. هذه هي. Est-ce que c'est bon? Oui, monsieur. Ouais, ouais. Plus une constante, attendez. C'est pas grave pour ne pas faire n'importe quoi. Plus constante. وهنايا plus constante sur R carré. Constante prime, hein? Constante prime. C'est que moi. Non, j'ai هكذا. هنايا. Voilà. هكذا. ومن بعد les constantes هادوما on les détermine à partir des conditions. Il y a des conditions frontières, نجبدو C ou C prime هذاك. C هنايا ou C prime نجبدوهم à partir des conditions. Maintenant, شوفوا واش جبدنا هنايا. جبدنا champ électrique ou la composante du champ électrique. جبدنا les composants. Voilà. Donc, il y a deux préférences. C'est-à-dire pour compléter. Voilà. جبدنا المركبات. Donc, حنا مع الآخر لازم نجبدو champ électrique. قال E. E ديالي وشنو هو؟ كما في الأول هنايا. هو C على R2.
Donc, quel est son vecteur unitaire? C'est R. هذا هو mon champ électrique. Dans la région R inférieure à grand R. ومن بعد هنايا deuxième E ديالي. C'est moins 1 sur epsilon 0. Voilà. Moins 1 sur epsilon 0. 2R4 plus Voilà. C' sur R carré. Ouais, et tu mets vecteur unitaire ER dans la région R grand supérieur à grand R. هذا هو à peu près une idée على les exercices اللي يقدروا يطيحوا لكم. D'accord? Monsieur, Enfin, اللي كاين في لا سيغي نتاعكم. نعم. les constantes كيفاش نجبدوها؟ Les conditions frontières, apparemment, bon, les conditions frontières, les conditions aux limites. Des fois, Naya, il collecte par exemple, fi R égale 0, qui m'a collé par exemple, un fi R égale 0, pour cette fonction-là, hadi. Donc, je vais l'encadrer, hadi, par exemple. شوفي الدالة هذه اللي سبناها الأولى يقدر يقول لك مثلا لما R يساوي صفر هاو شحال تساوي يعطيك قيمة دونك هنا tu tires le C هنا par exemple pour R égale à telle valeur تسمى يعطيك des frontières des conditions aux limites اللي تقدري تجبدي بهم C ou C prime. Est-ce que Fatih à peu près ce que je veux dire? Oui, monsieur, oui, c'est clair, merci. Voilà, je vous en prie. C'est bon, Jma? Oui, c'est bon. C'est bon. يعطيكم الصحة. Je vous remercie. بارك الله فيكم. مسيو هذا الفيديو وين حتبوستيه في اليوتيوب؟ العشية يتحط في اليوتيوب إن شاء الله. العشية باش تشوفوه كامل وتستفادوا كامل بإذن الله. وإذا حبيتوا ثاني نتلاقاو pour une autre séance. Avec plaisir, Inch'Allah, bien sûr, demain. Merci, monsieur. ربي يجعلها في ميزان حسناتك. Inch'Allah.